ڪنهن سچ چيو آهي ڪي ملندو اهو ئي جيڪو تقدير ۾ آهي ۽ مٿيون ڪرپا ڪري. مان پايل بارواڻي اسين Sindhi number one YouTube channel تان توهان سڀني سنڌين جو سواگت ٿي ڪيان ۽ هميشه ڪندي رهندس. هاڻي آکاڻي اها آهي ڪي ٻه دوست گڏجي پڙهڻ ويندا هئا ۽ پوء گهڻي شلوڪ به پڙهندا هئا ۽ پاڻ ۾ گهڻي ڳالهيون ٻولهيون به ڪندا هئا. رستي ۾ ڪنهن ڳالهه کي کڻي پاڻ ۾ هڪڙو بحث ڪيون، Argument. هڪڙي دوست چيو، اسان کي اهو ئي ملندو جيڪو اسان کي راجا ڏيندو ۽ راجا اڄ گهرايو آهي اسان کي شلوڪ پڙهنداسين ان جي سامهون راجا انعام ڏيندو. ٻئي چيو ڪي شلوڪ ته پڙهنداسين پر ملندو اهو ئي جڏهن ڪرپا ڪندو مٿيون ۽ جيڪو نصيب ۾ هوندو. ٻئي ويا. ٻنهي شلوڪ پڙهيو راجا جي سامهون گهڻئي ماڻهو ٻيا به ويٺا هئا ته هڪڙي انهن مان دوست شلوڪ پڙهيو ۽ شلوڪ ۾ راجا جي ڏاڍي ساراهه ڪئي ڪي ڏيڻ وارو تون ئي آهين، تون ئي دانوير آهين، تون ئي ڪرپالو آهين. ٻئي صرف شلوڪ پڙهيو ۽ صرف ساراهه ڪئي ڀڳوان جي ڪي ٿيندو اهو ئي جيڪو ٿيڻو آ، ملندو اهو ئي جيڪو ملڻو آ. ته راجا کي پهرين واري ماڻهوء جي ڳالهه وڻي، ڇو جو ان ماڻهوء ان راجا جي ڏاڍي ساراهه ڪئي. پر چيائين اگر جي مان سڀني جي سامهون هن کي انعام ڏيان ٿو ۽ هن کي نٿو ڏيان ته ماڻهو سمجهندا شايد مان پنهنجي ساراهه ٻڌي ڪري هن سان خوش ٿيو آهيان ۽ هن ٻار سان خوش ڪونه ٿيو آهيان. تتي ٻنهي کي چيائين هاڻي بيهو. ٻه پيتيون گهرايائين. هڪڙي ۾ هو ستو، ٻئي ۾ هو ڪدو. پر اهو هنن کي ڏيکاريائين ڪو نه. اهي سڀ پيتيء ۾ هئا. چيائين، هاڻي هيء پيتي هتي نه کوليو، کڻي وڃو پنهنجي گهر ۽ گهر وڃي کولجو ۽ پوء وري سڀاڻي مون کي ٻڌائڻ اچجو. ڪنهن کي ڇا مليو، ڪنهن کي ڇا مليو. پر راجا کي ته سڀ خبر آهي. ٻئي ويا. پاڻي پيتئون، رستي ۾ اڃ لڳن، چيو هاڻي ٿورو وشرام ٿا ڪيون، ٿورو آرام ٿا ڪيون ۽ گهر اڃا پهچڻ ۾ دير ٿيندي، پيتي ٿا کوليون ته جنهن ان جي ساراهه ڪئي هئي، ان کي ڏنو هئائين ڪدو ۽ جنهن ڀڳوان جي ساراهه ڪئي هئي، ان جي پيتيء ۾ ان کي ڏنو هئائين ستو ته هو دوست چئي ٿو هڪڙي ٻئي دوست کي ڀائي ٻڌ نه مون کي ڏاڍي اڃ لڳي آهي ڏاڍي گرمائش ٿي ٿئي پئي مون کي تون ستو ڏئي ڇڏ مان پيان ٿو پاڻي ملائي ڪري ندي به اڳيان آهي ۽ ڪدو مان ڇا ڪندم ڪدو تون کڻي وڃ وڃي ڪري گهر ۾ ڪٽي ڪري کائجانء ويچارو نماڻو دوست دوست کي چئي ٺيڪ آهي وٺ ٻنهي پيتيون مٽايون. هن پنهنجي ڪدوء واري پيتي ڏني ٻئي دوست کي ۽ جنهن وٽ ستو هو، ان ڏنو ٻئي دوست کي. ستو پاڻي ملائي ڪري ڏاڍو پيتائين. خوش ٿيو. چيائين، اچ يار تون به پي. هن کي به پياريائين. چيائين، ٺيڪ آهي هاڻي ڪدو اٿئي، کڻي وڃ گهر. وڃي ٺاهجانء، مون کي ٽائيم ڪونهي، ايڏو سمي ڪونهي مون کي. ۽ اڄ راجا کي ٿيو ڇا آهي؟ هيڏي ساراهه ڪئي مانس، ڇا ڏنو اٿئي اسان کي؟ تتي ٻئي دوست کي کل آئي، چيائين، مان ته چوان ٿو، ملڻو اهو ئي آهي، جيڪو ملندو، تقدير ۾ جيڪو آهي لکيل. پر چيائين، ڪوئي به هڪڙو ڪم ڪر، گهر ته کڻي وڃين ٿو، پر مون کي وڃي ڪري ٻڌائجانء ضرور. ٻڌائجانء هل نه مان ڪدو ڪٽيان ٿو ۽ هلي ڪري توکي ٺاهي ٿو کارايان ڀاڄي. ٻئي ويا ڏاڍو خوش ڀئي ڪجهه ته مليو نه کان. سائين ڪدو جيئن ئي هن ڪٽيو ان ڪدوء مان هيرا نڪتا. ڇو جو راجا ڪدوء جي وچ ۾ ننڍا ننڍا هول ڪرائي، Holes، معنيٰ ٽنگ ڪرائي ڪري هيرا وڌا هئا. ڇو جو اهو ڪدو مليل هو ان ماڻهوء کي جنهن ان جي ساراهه ڪئي ۽ جنهن ان جي ساراهه نه ڪئي، صرف ايشور جي ساراهه ڪئي، ان کي ڏنو ئي ستو. پر اڌ رستي ۾ هنن هڪ ٻئي سان پنهنجي پيتي ايڪسچينج ڪئي يعني مٽائي هئي. ته منهنجي چوڻ جو مطلب اهو ئي آهي ڪي راجا ڪجهه به سوچو پر جنهن ڀڳوان جي ساراهه ڪئي ۽ جنهن چيو تقدير ۾ جيڪو لکيل آهي اهو ملڻو ئي آهي ته ڪدوء مان جڏهن هيرا مليا تڏهن هن دوست ٻئي دوست کي چيو ڏٺي مون کي هيرا ملي ويا ڇو جو اهي منهنجي نصيب ۾ آهن ساراهه تون ڪئي راجا جي، پر مان ڇا چيم، جنهن جي مٿان ڪرپا ٿيندي ڀڳوان جي، جيڪو تقدير ۾ لکيل آ، اهو ملڻو ئي آهي ۽ تو جي سامهون هي سڀ اچي ويو، هاڻي ڇا ٿو چئين؟ ٻئي ڏينهن تي ٻئي راجا وٽ ويا. راجا هڪ هڪ کان پڇيو ته جنهن ان جي ساراهه ڪئي هئي، ان چيس، راجا، تون ته مون کي ڪدو ڏنو هو هيرن سان ڀريل، پر مان اڌ رستي ۾ پنهنجي پيتي مٽائي ڇڏي ۽ مان هن کان ستو ورتو. تتي راجا سمجهي ويو، منهنجو هلڻ وارو ڪونهي، جنهن کي جيڪو ملڻو آ، اهو ملي رهندو ته مون کان وڏو به آهي مٿيون ۽ مٿي ئي اسان جو نصيب ٺاهيو آهي ۽ سڀ آهي ڪرمن جو کيلو جيڪو ملڻو آهي اهو ملندو ئي ته بس ايترو ويندي ويندي هڪ نماڻي وينتي منهنجي اسين Sindhi number one YouTube channel کي سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو شيئر ڪيو ڇو نٿا ڪيو آرام سان ڪيو ٽائيم گهڻو نٿو لڳي ۽ سپورٽ ڪيو ڪي مان ننڍيون ننڍيون آکاڻيون توهان کي ٻڌائيندي رهان ۽ مان پنهنجي سنڌي ڀاشا کي بهترين بڻايان ڇو جو مونکي به اڃا سنڌي سٺي ڳالهائڻ سکڻي آهي جئي جهوليلال.